مدن مايا ان هنكاغ هوغان الله كو غارسين والله والله نيو انو وحن سلاح هورتا نيو هدي الهي ومدايدا يري الدورتي الهي خير بدن هسيه الا نوغو غولوي انت ندوني انو قبنو هورتا حتى هنكاغ دولكا اسكيستاغو ما قابو اني ديب ليداي وايو ات ليست ومدادا وقت فرصت با لو سيي وحد قبن كريسات قبطي ان هلكا مركا سو غارسيسو وناغ يا شرف انك كغا تقتو او هدي اني فرصت كلا جيرين امدا انو والين حدنا واي كان حدنا واي كان انو دورتو في عند بحال كان خلك ليلانا سيدي سبا خوغنا كوما يمادو خيلنا كوما يمادو ان قفك بني ادم كي داعد نيمو اخلاص انو لي ما دوما لو باهي وحرو امد الله هور يمني رنو كشيغي داعدنا كي هي وريو امد ما اني هدي يدو وخي مودان هلكاس كفديا مسنين امد كو وريرين خيل دمي ديبا نين امد وريرين هورتا ما نوقنيو نين امد دوخنينا ما نوقنيو لكن امدن هدي فرصد السيسه انو اديغو وحان اوغو اديغيا أنا أقول لك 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 أنا هدي إن متقنا مركن هون كتقنو ما كل لو ده فكرة كتير ومين نجاه بورشني له كاكن أنا أرتلن هدو سد هدي سد ومد حل كده أنا وانو نهاي وق إلى هاي ده أقوم بمقيسة قرنس سد يقول خير وات قرنس أنت صومر وات قرنس أنت وضع إجلسي وريت وات قرنس كده دي يو حمص صومر وات قرنس إلى هاي بقى نقدري حكنا صافر استو وان ما أنت ماير كارجي سنو هدي إلى هاي فرصة دي سيم معلن كلي أنا مدي دوا ديو كوبان وحانيا لكن أنا أمضي أنت هوري ما هذا كده وخن معي الدور هذا الدور وين القيام هذا عيورن معي لكن وحنا لي هدي أمضي أي وحمودو وأنا أديجي وحنا نقول أديجي أنا يقول خادموه تعاضوه هدي هبينا وشقيني هدي أنا فرصة أسجلنا وحنا نقول يا قوة إلى هاي فرصة الصيو قوة جربها هي الله هي الله لسا اللي وناتشيا مرت أمضي لقبتها يدلك إنه هرمرو أنت نولي هيك شقي إن شاء الله تعالى وين مظن ما يرد ما حد صنطح een waxa jira maayra kulamida oo lixda magaalo kala maamul ee maayra ka lixda kala maxad maayra ka duwantay ka maayra ahaan wallahi walaaladay aadaan aan de bin aadamku sidiisaba marka shaqo qabanay way kala duwan yihiin wax laga yaabo iyaguna wax badan bay iga duwan yihiin oo iga wanaagsan yihiin oo iga fiican yihiin anigu de iyaga maan daba gelino maan kala jarintaas ba bardhigay kala duwanaanshaha iyaga fursada maan helino runtii wax badan baa laga yaabaa inay walaaladiigii wanaagsan yihiin laakiin wallaahi waana dee su-aal adagoo malaa dee dembi bay noqonaysaa kol haddaanan isba bardhigin isba bardhig samayn walaaladii waxaan ogeyn inay dadaalayaan walaaladii waxaan ogeyn inay shaqo wanaagsan ummadooda hayaan ur baanu ku wada jirnaa waxbaanu kala baranaa dhammaantayo waxaanu wadaagnaa himilada iyo hadafka ah inaanu dadkan iyo dalkan magaalooyinkooda u dhisno u qurxino waxaan naga go'aannaan iskaashano marka jawaabtu way adkaanaysaa waayo weli fursad maan intaan halkaa cidan dhigay ama maxamed amiin dhigay ama cabdisakiir halkaa dhigay hiiro ama maayr kabuur ma intaan ishor dhigay maan darsin anays maan darsin dabeetna maan kala gono faraq maan soo saaray marka waxay ila tahay un een inay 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 wax badan iga duwan yihiin ka magaalahaana magaalahaan waxaan kaga duwanahay aanu waxaan maayar ka hayo magaalo weyno hal milyan iyo bardadi ay ku nool yihiin magaalada ugu ballaaran Soomaaliland xaruntii xukuumadda xaruntii diblomaasiyinta iyo saaxiibada Soomaaliland xaruntii ganacsiga magaalo wax badan koobsatay culays badan sida ayaan anuu maayar ka hayo marka baaxadda magaalo iyo qabyada taala iyo waan kaga duwanahay oo waxa laga yaabaa inta wadeen u baahanay inaan dhiso 5 sano wadadan maanta dhiso waxa laga yaabaa hadii mitir lagu xiro oo magaalo kale wadadeedana mitir lagu xiro oo inta baabuur ee wadadan maanta sameeyay maraysa laba badhiga wadada magaalada kale maraysa aniga wadadeed waxa laga yaabaa cimrigeedu ba sanad
أما سنة دي برواي واحد قال مالتي إن لبكون شنكون أو بابور إن إن الد إن هال إن وضع دول مران لقيا مجالك كل سمع لنا كتالو ودري ده بقى إن وحمر يا بغل بابور أما كنت بابور إن يهين مركز ده كل نوع ودين كه إن كل دولاننا بحد ما قاعد إن كل دولاننا أذيك قدرت كل واقع بني إن كل ده ببليشنك إن كل دولاننا إن يمكن ده سمع لنا واحد مجال ده رجسوا كلام ما دام دتك أقول بدنا كسو جوريان مرة بقى إيمان يعني عاصمة ده تاي إن ده قرن كني تعب بدن بدن نكليه ونقول الديجان والجوي مستقبل كنا رنتي أنا يوم كده وان فريا ورا ماي يوم كان يقعد وحلاه تروح وبدو هاي لش قيسه ما يرد يقدم بيه وحن عطسنا يا إن ما يرك عاصمة ده معمول ولش بدن بعشرة إن قام بدن حكومة دولة الحين وكهله وعاصمة نملة يعني ما كعاصمة نقطين مقال دي بتهرجيسة طالع وحي كوتمي إن حكومة السيد كذي تاعي أم كرسي أم فردي كذي تاعي قف كاستوريل سمعنا أنا بحركة نمانية تريدي ببليشن كعب بدنية أدي قلوب بهي عب بدنية كشن كأيسو صاريهم ببدنية مركا إن إن ده وحيو بحنا سا إن إن تعب بدن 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 اللي قل عاصمة ده هدون كنا ما يرقوا طلقو ما أجو حكومة ده حد دور وين بيك قاتن عاصمة ده يسبدل كذي يهور مركا ده ما يتوه بدين تاعي نوتش تدي إن جرين ليجسي عبا يا أحمد برايم مستر كه جامينية أنت باكوس للسمية وادك أركي مركا ده إن إن كل دولة شو إنه مشان عاصمة تهاي ده كوي هذا فربني هاي باهدو بدن تهاي إن سوشيال سيرفيسز كأديك على قمر أساسي وهذا جبدي مقالين كله فرق أصلا سلوي وشلا